كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله سبحانه وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس ضرب مثل فاستمعوا له، إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له، وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه، ضعف الطالب والمطلوب. اللهم انفعنا بما علمتنا، وعلمنا ما ينفعنا، وزدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. मोहतरम अज़ीज़ दोस्तों, मुसलमान भाइरों, अक़ीदा तौहीद जहिड़े इंतिहाई अज़ीम उनवान ते अल्लाह ताला जे क़ुरान ऐं प्यारे पैगम्बर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जे फरामीन जी रोशनी में नसीहतूं करण जो हुकुम मिलियो आहे। तौहीद दीन इस्लाम जो बुनियाद आहे। तौहीद खे जेसिताईं इंसान सही माना में न सम्झंदो ऐं पंहिंजे अक़ीदे जी जेसिताईं इस्लाह न कंदो, तेसिताईं उन इंसान जो को बि अमल, का बि नेकी अल्लाह ताला जे बारगाह में क़ाबिल क़बूल न आहे। जमात अहले हदीस जे हर दीनी प्रोग्राम जो इहो इम्तियाज़ आहे, अलॻि सां हिकु ख़ूबी आहे त अल्लाह जे महिरबानी सां रब्बुल आलमीन जी हिकिड़ाई खे ऐं अल्लाह जे ज़ात जो हक़ीक़ी तारुफ़ अल्लाह जे बाननि जे साम्हूं पेश करण जीअं नबियनि जो मिशन ऐं मक़सदु हो, अल्हम्दुलिल्लाह ईअं असांजो बि मक़सद हयात आहे। हर उहा दावत, हर उहो प्रोग्राम, हर उहो तबलीग जो कमु जंहिंमें तौहीद जी दावत न आहे, उहो न हुजण जे बराबरि आहे। छाकाणि त तौहीद उहा अज़ीम नेकी आहे। حالانڪه توحيد ڇا آهي؟ ته انسان جو نظريو، مخلوق جي سوچ، انهن جي خالق ۽ مالڪ جي باري ۾ ڇا هجڻ کپي. جيئن الله رب العزت اسان کي پيدا ڪيو آهي، اسان جو مالڪ به اهو آهي، اسان جو خالق به اهو ئي آهي، اسان جي جاني عبادت جي لائق به اهو الله آهي، اسان جي مالي عبادت جي لائق به صرف ۽ صرف اهو الله رب العزت آهي. اهو هڪ سوچ ۽ نظريي جو نالو آهي ته ٻانهي جو الله جي باري ۾ نظريو ڇا هجڻ کپي ۽ اهو اهو عظيم نيڪي آهي جو هن کان وڏي ٻي ڪا به نيڪي ناهي. ڀلي انسان حج ڪري، عمره ڪري، عبادتون ڪري. پر سڀ کان وڏي نيڪي الله تعاليٰ جي ذات جي باري ۾ صحيح عقيدو رکڻ اها تمام وڏي نيڪي آهي ۽ اها نيڪي ايڏي وزني آهي جو انسان جا جيترا به گناهه هجن انهن سڀني گناهن کان هن نيڪي جي اندر وزن وڌيڪ. الله جي پياري پيغمبر امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جي حديث مسند احمد ۾ جامع ترمذي ۾ سنن ابن ماجه ۾ مختلف الفاظ سان موجود آهي. سنن ابن ماجه جي روايت اندر جيڪي الفاظ آهن اهي انتهائي عظيم الفاظ آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، قيامت جي ڏهاڙي هڪ گناهگار کي الله رب العزت جي سامهون پيش ڪيو ويندو. هن حديث مان توهان اندازو لڳائيندو ته توحيد ڪيڏي وڏي نيڪي آهي. ڇاڪاڻ ته ماڻهو چوندا آهن، تبصرا ڪندا آهن ته سائين هنن جي پروگرام ۾، هنن جي جلسي ۾ نيڪي جي ڪا دعوت ڪونهي ايڏي وڏي. تنقيد آهي، ماڻهن جي عقيدي تي آڱريون کنيون وڃن ٿيون. اسان چئون ٿا جنهن نيڪي جي دعوت اهل الحديث ڏئي ٿو پنهنجي اسٽيج تان، هن کان وڏي نيڪي نه دنيا ۾ آهي نه وري ڪير دعوت ڏئي به سگهي ٿو. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، يصاح رجل من امتي يوم القيامه. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، قيامت جي ڏينهن پوري امت جي سامهون، پوري انسانيت جي سامهون، علي رؤوس الخلائق، ترمذي جي روايت جا الفاظ، پوري انسانيت جي سامهون وڏي آواز سان هڪڙي گنهگار کي سڏيو ويندو، يصاح رجل من امتي، منهنجي امت جي هڪ گنهگار کي تمام وڏي آواز سان قيامت جي ڏينهن سڏيو ويندو، جڏهن رب العالمين جي سامهون ايندو ميدان محشر ۾، ان الله سيخلص رجلا من امتي، حديث الفاظ فينشر الله له، الله رب العزت ان گنهگار جا 99 دفتر کولي ان جي سامهون رکندو. ڪل سجل مد مثل مد البصر، هڪ رجسٽر انسان جي جيستائين نگاهه ۽ نظر پهچندي ايترو ڊگهو هوندو. اهڙا 99 دفتر، 99 رجسٽر ان گنهگار جا ان جي سامهون رکيا ويندا. الله اڪبر، الله رحم فرمائي، انسان جي سامهون هڪڙو رجسٽر اهڙو رکيو وڃي ته به پريشان ٿي ويندو. مثل مد البصر، نگاهه ڪيستائين پهچندي ۽ خاص ڪري ميدان محشر ۾. دنيا جي اندر توهان جي نظر جي سامهون بلڊنگ اچي ويندي، وڻ اچي ويندو، عمارتون اچي وينديون، رڪاوٽون اچي وينديون. ميدان محشر هڪڙو سڌو صاف ميدان هوندو جنهن ۾ هيٺائين مٿائين به ڪونه هوندي، وڻ ٽڻ ته هو ئي ڪونه هوندو. اندازو لڳايو پوء اهڙي ميدان ۾ انسان جي نظر ڪيستائين پهچي سگهي ٿي. 99 دفتر ان گنهگار جي سامهون رکيا ويندا ۽ پوء ان کان سوال پڇيو ويندو الله رب العزت جي طرفان. فرمايو، تنڪر من هذا شيئا، ٻانها ڏي خبر هنن گناهن مان ڪنهن هڪ گناهه جو تون انڪار ڪريندو؟ چوندو، نه اله العالمين، هي سمورا گناهه مون گناهگار ڪيا آهن. رب العالمين فرمائيندو، اظلمتک ڪتبتي الحافظون، او گناهه لکڻ وارن منهنجي فرشتن توسان ڪو ظلم ته ڪونه ڪيو آهي، توسان ڪا زيادتي ته ڪونه ٿي آهي. هو گناهگار چوندو، اله العالمين، ڪائي زيادتي ڪونهي. هي سمورا گناهه هنن 99 دفترن جي اندر لکيل، هي سڀ گناهه مون گناهگار ڪيا آهن. رب العالمين فرمائيندو، الک عذر، معنيٰ ڏي خبر تو وٽ ڪو ڀلا عذر آهي، انهن گناهن جي ڪرڻ جو، هنن گناهن کان بچڻ جو ڪو عذر اٿئي؟ چوندو، اله العالمين، ڪو عذر ڪونهي. رب العالمين جي طرفان چوٿون سوال ٿيندو، اعندک حسنه، او گناهگار ٻڌاء، مون رب العالمين جي سامهون 99 رجسٽر گناهن جا ڪارا ڪري آيو آهين، ڏي خبر تو وٽ ڪا نيڪي آهي؟ چوندو، اله العالمين، مون وٽ ڪا نيڪي ڪونهي. حديث جا الفاظ آهن، هو حيران ٿي ويندو گناهگار ته مون وٽ ڪائي نيڪي ڪونهي. الله اڪبر هنن 99 رجسٽر گناهن جا هاڻي هنن جي مقابلي ۾ مون وٽ ڪائي نيڪي ڪونهي. الله رب العزت جي طرفان فرمايو ويندو، ٻانها اعذر وزنک، جڏهن تنهنجي نيڪين ۽ گناهن جو وزن ٿئي تڏهن تون ترازو ۽ ساهمي وٽ بيهي رهجان، تيار رهجان، حاضر ٿيجان. تڏهن چوندو، اله العالمين ڇا ٿيان حاضر ڪري ڇا ڪريان؟ هي 99 رجسٽر هڪڙو رجسٽر نهايت رضا تائين پکڙيل، مان انهن گناهن کي ڏسي حيران ٿي وڃان ٿو، پريشان ٿي ويان ٿو. رسول رحمت صلي الله عليه وسلم فرمايو، الله رب العزت فرمائيندو، او گنهگار، عندنا حسنه، توکي تنهنجي نيڪي ياد ڪونهي پر اسان وٽ تنهنجي هڪڙي نيڪي محفوظ آهي. اها نيڪي ڪهڙي هوندي؟ امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، جڏهن وزن ڪيو ويندو، 99 دفتر هڪڙي ساهمي جي پلڙي ۾ رکيا ويندا ۽ هڪڙي ساهمي جي پلڙي ۾ هڪڙي ننڍڙي پرچي رکي ويندي، بطاقه. ڇا آهي؟ جي جديد عربي آهي نه، سعودي عرب تان عمري تي ويندو آهي نه، بطاقه چئبو موبائل جي سم کي. موبائل جي اندر سم ڪيتري هوندي آهي؟ اڳي سم به ڪجهه وڏي هوندي هئي، هاڻي هن ٽچ موبائل جي ڪري اها سم به ننڍي ٿي وئي آهي. ننڍڙي سم بيتاڪ ننڍڙي پرچي هڪڙي رکي ويندي. مون کي ٻڌايو هڪڙو پلڙو جنهن ۾ 99 رجسٽر پيل هجن ۽ ٻئي پلڙي ۾ هڪڙي پرچي اها به ننڍڙي موبائل جي اندر لڳڻ واري سم جيڏي اندازن. الله اڪبر اهو ٻانهو چوندو اله العالمين ما هذه السجلات من هذه البطاقه ما هذه البطاقه من هذه السجلات، هنن رجسٽرن جي مقابلي ۾ هيء پرچي ڇا ڪندي؟ الله جي پياري پيغمبر فرمايو، پر جڏهن وزن ٿيندو تڏهن 99 رجسٽرن وارو پلڙو مٿي کڄي ويندو ۽ پرچي وارو پلڙو ڳرو هوندو، اهو پاسو ڳرو هوندو، اهو هيٺ ٿي ويندو. الله اڪبر پرچي کولي ويندي، پرچي ۾ لکيل هوندو، آئون گواهي ڏيان ٿو ته الله کان سواء ڪير به عبادت جي لائق ڪونهي. اهو توحيد، اهو ڇا آهي؟ توحيد آهي. ۽ امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو انهي حديث جي اندر پاڻ فرمايو، لا يثقل مع اسم الله شيء، پوء الله جي نالي کان ڪهڙي شيء ڳري ٿي سگهي ٿي؟ الله جي نالي کان ڪا شيء ڳري ٿي سگهي ٿي؟ مون کي ٻڌايو پوء جنهن رب جو نالو ئي ايڏو طاقتور هجي جو 99 رجسٽر گناهن جا انهن کان الله جو نالو ڳرو ٿئي پوء الله جي ذات ڪيڏي طاقتور هوندي؟ غور ڪري هن حديث تي الله اڪبر مشرڪ الله کي ڪمزور سمجهي ٿو، مشرڪ الله جي ذات جي باري ۾ بدگمانيون ڪري ٿو، مشرڪ الله جي باري ۾ غلط سوچ رکي ٿو. الله جي رسول فرمايو، جنهن رب جو نالو ايڏو ڳرو آهي، الله اڪبر جو 99 رجسٽرن کان الله جو نالو ڳرو آهي، ان رب جي ذات ڪيڏي طاقتور هوندي. انهيء جي ڪري قرآن فرمايو، فرمايو، ومن يؤمن بالله ويڪفر فمن يؤمن بالله، جنهن الله جي ذات تي ايمان آندو ۽ طاغوت جو انڪار ڪيو، فقد استمسڪ بالعروة الوثقيٰ، ان مضبوط ڪڙي کي پڪڙي ورتو آهي، مضبوط پناهگاهه جي اندر هليو ويو آهي. موحد جي پناهگاهه ايڏي مضبوط آهي، جيڪا انتهائي مضبوط آهي، الله جي ذات کان وڌيڪ ڪو طاقتور ڪونهي. ۽ مشرڪ جو حال ڇا آهي؟ قرآن ڪريم فرمايو ڪبيت العنڪبوت، جيئن ڪوريئڙي جو گهر هوندو آهي، هن ويچاري جي پناهگاهه اهڙي آهي، ايڏي ڪمزور پناهگاهه آهي، جنهن کي. پاري ٿو اهو هن جو محتاج هو. وفات ڪيائين اکيون بند ڪرڻ ۾ هن جو محتاج، پيرن جون آڱريون ٻڌڻ ۾ هن جو محتاج، هٿ سڌا ڪرڻ ۾ هن جو محتاج، غسل ڏيڻ ۾ هن جو محتاج، ڪفن ڏيڻ ۾ هن جو محتاج، کٽ تي سمهارڻ ۾ هن جو محتاج، پنهنجي گهر کان کڻي قبر تائين پهچائڻ ۾ ٻين جو محتاج، پنهنجي کٽولي تان قبر ۾ لاهڻ ۾ ٻين جو محتاج، مٿان مٽي وجهڻ ۾ ٻين جو محتاج، هاڻي جڏهن زمين ۾ دفن ٿي چڪو تڏهن چئي ٿو هي مشڪل ڪشا آهي. الله جو قرآن ٿو فرمائي ان کي ٿو پڪارين جيڪو انتهائي ڪمزور آهي ۽ جيڪو هيڏو وڏو طاقتور رب آهي جنهن جو نالو هيڏو طاقت وارو آهي. او الله جا ٻانها ان رب العالمين سان پنهنجي تعلق کي ڪمزور ڪرين ٿو. الله جو قرآن ٿو فرمائي دنيا جا انسانؤ! جنهن رب جي رب کي پنهنجي پناهه گاهه بنايو ان جي پناهه گاهه مضبوط آهي ان جو جيڪو آهي سو ڇا آهي طاقتور رب سان تعلق آهي. الله اڪبر مسلمانو ذرا غور ڪريو توحيد ڪيڏي وڏي نيڪي آهي ڪيڏي وڏي نيڪي آهي قرآن ڪريم ۾. الله رب العزت فرمايو مشرڪين مڪه کي فخر هو ته اسين بيت الله کي آباد ڪريون ٿا حاجين کي پاڻي پياريون ٿا ڪيڏي وڏي نيڪي آهي جڏهن بيت الله مڪو الله اڪبر ڪافرن جي ڪنٽرول ۾ هو رب العالمين فرمايو ما ڪان للمشرڪين ان يعمروا مساجد الله شاهدين علي انفسهم بالڪفر او هي ته پنهنجو پاڻ تي ڪفر جا شاهد آهن هنن جي کي ڪٿي جڳائي ٿو ته هي الله جي گهر کي آباد ڪري سگهن وان المساجد لله فلا تدعوا مع الله احدا مسجدون ته الله جي لاء هونديون آهن الله سان گڏ ڪنهن کي به نه پڪاريو مڪي جا مشرڪ بيت الله ۾ 360 بت رکي ڪو حضرت اسماعيل عليه السلام جي نالي ڪو حضرت ابراهيم جي نالي تي مختلف نيڪ انسانن جي نالي تي بت رکي عبادت ڪن ٿا، بيت الله ۾ نمازون پڙهن ٿا، الله انهن جي نمازن جو انڪار ڪري ٿو، بيت الله کي آباد ڪن ٿا، الله انهن جي نيڪين جو انڪار ڪري ٿو. رب العالمين فرمايو، ما ڪان للمشرڪين ان يعمروا مساجد الله شاهدين علي انفسهم بالڪفر اولئڪ حبطت اعمالهم انهن جون ته نيڪيون تباهه ٿي ويون شرڪ جي ڪري، انهن جون اهي نيڪيون ناڪام ٿي ويون هليون شرڪ جي ڪري. جتي قرآن ۾ رب فرمايو ساڳي سورت ۾ اجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام ڪمن آمن بالله واليوم الاخر او مشرڪ تون سمجهين ٿو ته آئون الله جي گهر بيت الله کي تعمير ڪرڻ وارو حاجين کي پاڻي پيئڻ وارو آهيان تنهنجون اهي نيڪيون اڪيلي الله تي ايمان آڻڻ جي برابر ڪونهي ڇا ثابت ٿيو ته توحيد بيت الله جي تعمير کان به وڏي نيڪي آهي، توحيد حاجين جي خدمت ڪرڻ کان وڏي نيڪي آهي، توحيد دنيا جي سڀني گناهن کان ڳري نيڪي آهي، مسلمانو ان توحيد کي اختيار ڪريو، اڪيلي الله تي ايمان آڻيو، رب العالمين قرآن ڪريم ۾ توحيد ايڏو آسان انداز ۾ سمجهايو آهي، ايترو ته آسان انداز ۾. جيڪڏهن توهان غور و ويچار ڪندو ته يقيناً توهان جي عقيدي جي اصلاح ٿيندي. قرآن ڪريم ۾ سورة حج جي آخري رڪوع ۾ رب العالمين ڇا فرمايو؟ فرمايو يا ايها الناس ضرب مثل فاستمعوا له او دنيا جا انسانو توهان جي سامهون هڪڙو مثال ٿا بيان ڪريون. ڪير ٿو بيان ڪري؟ الله رب العزت. ڪن لڳائي هن مثال کي ٻڌجو. ڳالهه بظاهر تمام آسان آهي، بظاهر ننڍي ڳالهه آهي پر الله جو توحيد سمجهائڻ جي لاء ڪافي آهي. يا ايها الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له او دنيا جا انسانو جن کي توهان الله کان سواء پڪاريو ٿا توهان چئو ٿا هي بگڙي بنائڻ وارا آهن، توهان چئو ٿا هي ڌيئون ڏيڻ وارا آهن، توهان چئو ٿا هي پٽ ڏيڻ وارا آهن. توهان جو جن جي باري ۾ نظريو آهي بيماريون ٽارڻ وارا آهن، روزي ۾ برڪتون وجهڻ وارا آهن. رب العالمين فرمائي ٿو، ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا هي ته هڪڙي مک پيدا ڪرڻ جي به طاقت ڪونه ٿا رکن. ولو اجتمعوا له اهو الله جو چئلينج ڪنهن هڪ آستاني واري کي ڪونهي. رب العالمين فرمائي ٿو، پوري دنيا جي آستانن وارا، گدي نشين، مجاور، اندر مدفون، ٻاهر ويٺل، سڀني کي چئلينج آهي، توهان هڪڙي مک پيدا ڪري ڏيکاريو، وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ او مک پيدا ڪرڻ توهان شايد سمجهو ته دا مک هڪڙي مخلوق آهي، اها ته الله ٿو ٺاهي سگهي، رب العالمين فرمايو پوء. ان الله جي ٺاهيل مک کان منهن ۾ آيل ڪو ننڍڙو مٺائي جو داڻو کسي ڏيکاريو. پوري دنيا جا مشڪل ڪشا، پوري دنيا جا هٿ ٺاهيا معبود گڏ ٿي پون، هن ماکي مک کان جيڪو آهي سو منهن ۾ آيل ڪا شيء کسي ڪونه ٿا سگهن. رب العالمين اڳيان ڇا فرمايو، وما قدر الله حق قدره ان الله لقوي عزيز. رب ٿو فرمائي ضعف الطالب والمطلوب، گهرڻ وارو به ڪمزور ڏيڻ وارو به ڪمزور. الله اڪبر، جيڪو مک نه ٺاهي سگهي، مک کان ڪا شيء کسي نه سگهي، توهان ان کي ان الله جي برابر ڪيو آهي. وما قدر الله حق قدره ان الله لقوي عزيز. جيڪو رب العالمين انتهائي طاقتور رب آهي، ان طاقتور رب جي برابر توهان هن جيڪو آهي سو ڇا آهي، ڪمزور کي ڪيو آهي، جيڪو مک به پيدا ڪري ڪونه ٿو سگهي. حالانڪه ان ڪمزور کي تون پنهنجي برابر به دنيا ۾ ڪرڻ جي لاء تيار ڪونه آهين. الله جي برابر ته ٺهيو پر پنهنجي برابر ڪرڻ جي لاء به تيار ڪونهين. سورة نحل پڙهه. الله رب العزت قرآن ڪريم ۾ ڇا فرمايو؟ فرمايو الله فضل بعضکم علی بعض فی الرزق فما الذين فضلوا براد رزقهم على ما ملكت ايمانهم فهم فيه سواء افبنعمت الله يجحدون. رب ٿو فرمائي دنيا جا انسانو توهان وٽ دنيا جي اندر ڪنهن کي الله مال گهڻا ڏنا آهن ڪنهن وٽ گهٽ آهن، ڪو زميندار آهي ڪو هاري آهي ڪو سيٺ آهي ڪير ملازم آهي. والله فضل بعضکم علي بعض في الرزق فما الذين فضلوا براد رزقهم علي ما ملڪت ايمانهم فهم فيه سواء. پوء جن کي الله مال وڌيڪ ڏنو آهي توهان مان ڪو ماڻهو ان ڳالهه کي پسند ڪري ٿو ته هن پنهنجي مال مان اڌ پاڻ کان هيٺ درجي واري ماڻهو کي ڏئي ان کي پنهنجي برابر ڪري. توهان مان ڪير ان ڳالهه کي پسند ڪري ٿو؟ ڪو زميندار ڳالهه پسند ڪندو ته منهنجي سو ايڪڙ زمين آهي، ان مان 50 ايڪڙ فلاڻي هاري کي ڏيان، اسين ٻئي انسان آهيون، هڪ جهڙا آهيون، برابر ٿيون. پاڻ جهڙي انسان کي پنهنجي برابر ڪرڻ جي لاء تيار آهيو، پوء مخلوق کي خالق جي برابر ڪيئن ٿا ڪريو؟ الله جي برابر هن مخلوق جي کي الله جي برابر ڪيئن ٿا ڪريو؟ حالانڪه توهان ته پئسي ۾ ڀلي گهٽ وڌ هجو پر بحيثيت انسان ته وري به برابر آهيو. تڏهن به جنس جي اعتبار سان برابر آهيو پر مالي لحاظ سان پاڻ جهڙي انسان جي برابري برداشت ڪونه ٿا ڪريو. پوء رب العالمين الله اڪبر مخلوق کي پنهنجي برابر برداشت ڪندو؟ ڪڏهن به نه. مشرڪ مخلوق کي الله جي برابر ٿو ڪري. مثال ڏسو توهان آسان ڳالهيون. الله اڪبر انهن سان توحيد الله توهان کي سمجهائيندو انشاء الله. گهر واري هر انسان نڪاح ڪري ٿو، نڪاح کان پوء ان عورت جو چاهي خاص حق جيڪو آهي اهو ان جي مڙس جي لاء آهي. ڇا اهو مڙس برداشت ڪندو ته ان حق ۾ مون سان ٻيو برابر جو شريڪ ٿئي؟ چاهيندو ڪو غيرتمند به چاهيندو ۽ ياد رکو جڏهن توحيد انسان جي دل مان نڪري وڃي تڏهن گڏوگڏ غيرت به نڪري ويندي اها يقيني ڳالهه اٿو جڏهن توحيد انسان جي دل مان نڪري وڃي تڏهن غيرت به نڪري ويندي آهي. تون پنهنجي گهرواري جي خاص حق ۾ الله اڪبر ٻئي ڪنهن کي پاڻ سان برداشت ڪونه ٿو ڪرين پوء ڇا الله جي برابر عبادت واري حق ۾ ڪير ٿي سگهي ٿو؟ الله جي برابر ٿي سگهي ٿو. تون پنهنجي گهرواري کي، پنهنجي اولاد کي، پنهنجي ٻچن کي چوين ٿو ته توهان جي جيڪا ضرورت هجي آئون پوري ڪندس. دنياوي لحاظ سان، گهريلو لحاظ سان توهان کي ڪنهن به پاڙي واري وٽ وڃڻو ناهي، ان کان سوال ڪونهي ڪرڻو، ان کان گهرڻو ڪونهي ۽ توهان انهن جي هر ضرورت پوري به ڪريو. پوء توهان کي خبر پوي توهان جي گهرواري پاڙي ۾ پني پئي، توهان کي ڪاوڙ ايندي ڪونه ايندي. توهان جو پٽ جنهن کي توهان صبح جو خرچي ڏيو، شام جو خرچي ڏيو، گاڏي وٺي ڏيو، ضرورتون پوريون ڪريو، تعليمي ضرورتون پوريون ڪريو، وري خبر پئي ته توهان وارو پٽ بازار ۾ دڪانن تان پني پيو. توهان کي غيرت ايندي ڪونه ايندي. ڇو؟ ڇو ٿي غيرت اچي توهان کي؟ توهان جهڙي انسان کان گهري ٿو، توهان کي ڪاوڙ اچي ٿي ۽ الله رب العزت جي ذات رب فرمائي ٿو ٻانها تنهنجي جيڪا ضرورت هجي، جڏهن سوال ڪرين آئون الله توکي ڏيندس. پوء جڏهن انسان ان رب کي ڇڏي مخلوق کان گهري ٿو، الله کي به غيرت ٿي اچي. الله جي ذات کي غيرت ٿي اچي. رب العالمين مثال ڏئي توهان اسان کي توحيد سمجهايو آهي. فرمائي ضرب الله مثلا رجلا فيه شرڪاء متشاڪسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا. رب جو قرآن ٿو فرمائي، دنيا جا انسانو توهان کان ٿا پڇون قرآن جي الفاظ ۾، فيصلو توهان جي عدالت ۾ آهي، جواب توهان کي ڏيڻو آهي. دنيا ۾ هڪڙو ملازم آهي، جيڪو هڪڙي ماڻهو جو ملازم، هڪڙي ماڻهو جو نوڪر، هڪڙي ماڻهو جو خادم آهي. ومثلا رجلا فيه شرڪاء متشاڪسون ۽ ٻيو غلام آهي جنهن جا ڪيترائي ڌڻي آهن، ڪيترائي مالڪ آهن. هڪڙو چوي ٿو هيئن ڪر، ٻيو چوي ٿو هي ڪم ڪر، ٽيو چوي ٿو هي ڪم ڪر، هاڻي ويچارو ڪيڏانهن وڃي؟ الله ٿو فرمائي ڏيو خبر، هي ٻئي غلام، هي ٻئي نوڪر، هڪڙي جا مالڪ ڏهه آهن، هڪڙي جو مالڪ صرف هڪڙو آهي، اهي ٻئي برابر ٿي سگهن ٿا، هل يستويان مثلا، ڇا اهي ٻئي برابر ٿي سگهن ٿا؟ توهان جي جيڪو آهي سو ضمير به چوندو، توهان جي ضمير جي عدالت مان اهو فيصلو ايندو، ٻئي برابر ڪونهي، هڪڙو اهو آهي جنهن کي پنهنجو هڪڙو مالڪ راضي ڪرڻو آهي. ۽ ٻيو اهو آهي جنهن کي پنهنجا ڏهه مالڪ راضي ڪرڻا آهن. هاڻي هڪڙو ماڻهو ڏهن کي راضي ڪيئن ڪري؟ رب العالمين فرمايو، موحد ۽ مشرڪ جو مثال اهو آهي. موحد جي زندگي جو مقصد، پوري زندگي جو مقصد اڪيلي الله کي راضي ڪرڻ آهي. مشرڪ کي جنهن درگاهه جو ڏس ملندو ان طرف پيو ڪڪڙ کڻيو وڃي، ٻڪر کڻيو وڃي، پاڏو ڪاهيو وڃي. هتان ڪم نه ٿيو ته هن در تي، هن در تان ڪم نه ٿيو ته هن در تي، هتان ڪم نه ٿيو ته فلاڻي جي دروازي تي، فلاڻي جي آستاني تي. رب ٿو فرمائي، موحد ائين آهي جيئن هڪڙو غلام هڪڙي مالڪ جو، ان کي صرف پنهنجو هڪڙو مالڪ راضي ڪرڻو آهي. پوء توهان ڇا ٿا سمجهو ته توهان ڪيترن پاڻ جهڙي انسانن جا غلام، نوڪر هجو، انهن کي راضي ڪرڻ وارا هجو، يا توهان جي زندگي جو مقصد صرف اڪيلي الله کي راضي ڪرڻ هجي؟ ضرب الله مثلا رجلا، رب ٿو فرمائي ٻيو ٿا توهان جي سامهون مثال بيان ڪريون، هڪڙو اهو ماڻهو آهي لا يقدر علي شيء جنهن جي هٿ ۾ ڪجهه به ڪونهي ۽ ٻيو اهو آهي ومن رزقناه منا رزقا حسنا فينفق منه سرا وجهرا جنهن کي اسان مال ڏنو آهي ڏينهن رات پيو خرچ ڪري، هڪڙو رپيو به خرچ ڪري ڪونه ٿو سگهي، ٻيو ڏينهن رات پيو خرچ ڪري، اهي ٻئي برابر ٿي سگهن ٿا؟ اهي ٻئي برابر ٿي سگهن ٿا؟ ڪڏهن به نه. پوء رب فرمائي ٿو، جيڪي ڪجهه به ڪونه ٿا ڏيئي سگهن اهي ۽ الله جي ذات جڏهن کان مون زمين آسمان کي پيدا ڪيو آهي، انسانيت جو سلسلو شروع ڪيو آهي، توهان تي مون خرچ ڪيترو ڪيو آهي؟ ڪيترو توهان کي ڏيان ٿو؟ پوء جيڪي قبرن ۾ پوريا پيا آهن، جن جي هٿ ۾ ڪجهه به ڪونهي، انهن کي توهان منهنجي برابر ڪريو ٿا. الله جي برابر ڪريو ٿا انهن کي، اهي ڪڏهن به الله رب العزت جي برابر نه ٿا ٿي سگهن، الله جي برابر ڪڏهن به ڪونه ٿا ٿي سگهن، الله رب العزت جي اها عظيم ذات آهي جيڪو سڀني کان مٿانهون ۽ بلند، سڀني کان مٿانهون ۽ بلند آهي، توهان اسان جي عبادت جي لائق، سجدن جي لائق، نذر و نياز جي لائق، الله اڪبر هر قسم جي عبادت جي لائق صرف ۽ صرف الله رب العزت. ۽ توهان اسان جيڪي عبادتون ڪريون ٿا اهي سڀ عبادتون به اسان کي اهو ئي سبق سيکارين ٿيون. نماز ڇو فرض آهي؟ زڪوات ڇو فرض آهي؟ حج ڇو فرض آهي؟ الله اڪبر ڪري انهن ڳالهين تي غور ڪيو اٿو؟ اهي سموريون عبادتون توهان ۽ مون کي توحيد جو سبق پڙهائين ٿيون. توحيد جو سبق، ڪي عبادتون اهڙيون آهن جيڪي اسان کي سبق سيکارين ٿيون ته توهان جي جسماني عبادت جو لائق صرف الله آهي، توهان جي دعائن جي لائق صرف الله آهي. ڪي عبادتون اهي آهن فرض جيڪي توهان اسان کي سيکارين ٿيون، توهان جي مالي عبادتن جو لائق به صرف الله آهي. الله کان سواء ڪير به عبادت جي لائق ناهي. نماز پڙهون ٿا، اذان اچي ٿي، الله اڪبر الله اڪبر، الله سڀني کان وڏو، الله سڀني کان بلند، الله اڪبر. اندازو لڳايو نماز ۾ سوره فاتحه پڙهو ٿا، اها ڳالهه آئون بار بار ڪريان ٿو، پوء الله جا ٻانها جيڪڏهن صرف سوره فاتحه کي سمجهيو، نماز کي سمجهيو ته نماز انسان جي لاء توحيد جو وڏو سبق. وڏو سبق آهي توحيد جو. فرمائي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين انسان نماز جي اندر چئي ٿو اله العالمين خاص تنهنجي عبادت ڪريون ٿا ۽ تنهنجي عبادت ڪندا رهنداسين. توکان ئي مدد گهرون ٿا ۽ مدد گهرندا رهنداسين. مسجد ۾ هٿ ٻڌي الله جي سامهون قرآن جي الفاظ ۾ رب العالمين سان وعدو ڪري الله جا ٻانها ٻاهر نڪرڻ کان پوء يا علي مدد يا رسول الله مدد يا غوث اعظم مدد يا ته تنهنجي نماز ۾ تو قرآن پڙهيو مسجد ۾ به الله سان وعدو ڪيو آهي ان وعدي تان مسجد مان نڪرڻ. کان پوء ٻاهر ڦري وڃيندو. نماز ۾ تون چوين ٿو، نماز توهان مون کي سيکاري ٿي ته الله کان مدد گهربي، اسان جي عبادت جي لائق اڪيلو الله رب العزت آهي، رڪوع ڪريون ٿا الله جي سامهون، هٿڙا ٻڌون ٿا رب العالمين جي سامهون، سجدا ڪريون ٿا الله جي سامهون، سبحان ربي الاعليٰ، هو رب سڀني کان بلند آهي، هر قسم جي عيب ۽ نقص کان پاڪ آهي، سبحان ربي العظيم. اهو رب العالمين هر قسم جي پاڪ عيب کان پاڪ آهي ۽ هو وڏين عظمتن وارو آهي. نماز توهان کي سيکاري ٿي اسان کي. حج تي وڃون ٿا، عمري تي وڃون ٿا، احرام ٻڌون ٿا، الله اڪبر تلبيو پڙهون ٿا، لبيڪ اللهم لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمت لڪ والملڪ. الله اڪبر، عمرو ڪرڻ وارو، حج ڪرڻ وارو تلبيو پڙهي ٿو. ميقات تان گذرندي توحيد جو سبق پيو پڙهايو وڃي. جيڪڏهن تنهنجو عقيدو هي هوندو ته تنهنجو عمرو قبول، جيڪڏهن تنهنجو عقيدو اهو هوندو ته تنهنجو حج قبول، نه ته اهي الفاظ ته مڪي جا مشرڪ به چوندا هئا پر عبادت هڪڙي قبول ڪونه ٿئي. صرف زبان سان چوڻ به ڪافي ڪونهي. متان ڪير سمجهي آهيان ته مشرڪ. پاڪستان ۾ ته قبر پرست اهيا، پاڪستان ۾ آستانن جو پوڄاري اهيا، مجاور اهيا، پر آئون به ميقات تان گذرندو اهيان تڏهن ته اهو ئي تلبيو پڙهندو اهيان. پر ياد رکجو اهو صرف پڙهڻ ۽ چوڻ به ڪافي ڪونهي، عقيدو اختيار ڪرڻ ضروري آهي. لبيڪ الله آئون حاضر اهيان، لبيڪ الله آئون حاضر اهيان، لبيڪ لا شريڪ لڪ، او منهنجا مالڪ تنهنجو ڪو شريڪ ڪونهي. ڪو شريڪ ڪونهي، الله اڪبر لا شريڪ لڪ ان الحمد والنعمت لڪ والملڪ، او منهنجا مالڪ هر قسم جي تعريف تنهنجي لاء آهي، هر قسم جون نعمتون جيڪي منهنجي مٿان آهن اهي تنهنجي طرفان آهن، والملڪ ۽ هر قسم جي بادشاهت تنهنجي لاء آهي. مون کي ٻڌايو آهي ڪا گنجائش تلبيي ۾ شرڪ جي؟ لا شريڪ لڪ، تنهنجو ڪو شريڪ ڪونهي. هاڻي مڪي جا مشرڪ جيڪو شرڪ ڪندا هئا، اهو به اهو ئي شرڪ هو جيڪو اڄ اسان جو مسلمان ڪري ٿو. اهي تلبيي ۾ ڇا پڙ چوندا هئا؟ لا شريڪ لڪ، الله تنهنجو شريڪ ڪير ئي ڪونهي. ڇا آهي؟ الا شريڪا هو لڪ تملڪه وما ملڪ، الله سواء ان جي جنهن کي اسان تنهنجو شريڪ بنايو آهي ان جو مالڪ به تون آهين ۽ جن شين جو اهو مالڪ آهي انهن جو مالڪ به تون آهين. ڇا آهي؟ اسان جنهن کي پڪاريون ٿا ان جو مالڪ تون ۽ جيڪو جن شين جو اهو مالڪ آهي انهن شين جو به حقيقي مالڪ تون آهين. پر تو سان گڏ انهن کي پڪاريون ٿا، ڇا ٿا چئون؟ ويعبدون من دون الله، الله کان علاوه غيرن جي عبادت ڪندا هئا، ويقولون هؤلاء شفعاؤنا عند الله، ۽ چوندا هئا ته هي الله وٽ اسان جا سفارشي آهن. هن مسلمان جو شرڪ ساڳيو آهي يا ٻيو آهي؟ سائين هنن قبر وارن کي، هنن آستانن وارن کي اسين هنن جي عبادت ڪونه ٿا ڪريون، هي الله وٽ اسان جي سفارش ڪندا. هنن جو طفيل، هنن جو محابو، هنن جو وسيلو الله جي سامهون پيش ڪريون ٿا، هي الله وٽ اسان جي سفارش ڪندا. مڪي جي مشرڪن جو عقيدو اهو ئي هو، چوندا هئا الله تنهنجو شريڪ ڪير به ڪونهي، پر جنهن کي تنهنجو شريڪ ڪريون ٿا حقيقت ۾ ان جو مالڪ به تون آهين. انهي جو مالڪ به تون آهين، پر ان جي باوجود الله رب العزت انهن جي هڪڙي نيڪي به پنهنجي بارگاهه ۾ قبول ڪونه ڪئي. حج بيت الله جهڙي تعمير ڪيڏي وڏي نيڪي آهي، توهان اسان عام مسجد تعمير ڪريون ٿا، ڪيترو خوش ٿيون ٿا، جنهن ۾ هڪ نماز جماعت سان پڙهجي ته پنجويهه ستاويهه نمازن جو ثواب آهي. مڪي جي مشرڪن جيڪا مسجد تعمير ڪئي، ان ۾ هڪ نماز جو ثواب 1,00,000 نمازن جو آهي. انهن جون پنهنجون عبادتون، بيت الله جي تعمير، اها نيڪي ته ٺهيو پر جيڪي بيت الله ۾ نمازون پڙهن، انهن جي نيڪي جيڪڏهن عقيدو صحيح هجي ها ته هنن جي لاء ڪيڏو وڏو صدقه جاريه هو. پر الله انهن جي نيڪين جي ڇا باري ۾ ڇا فرمايو، اولئڪ حبطت اعمالهم، انهن جون سموريون نيڪيون ضايع ٿي ويون. ڇو؟ شرڪ گناهه ئي اهڙو آهي، الله رب العزت مشرڪ جون سڀ نيڪيون ضايع ڪري ڇڏيندو، سڀ نيڪيون ضايع. فرمائي تلک حجتنا آتيناها ابراهيم علي قومه نرفع درجات من نشاء ان ربک حڪيم عليم. رب العالمين فرمايو، حضرت ابراهيم کي اسان توحيد جي حجت ۽ دلائل ڏناسون، پوء ابراهيم عليه الصلوة والسلام کان پوء هن جي اولاد کي 18 نبين جا نالا وٺي رب العالمين فرمايو، ذلک هدي الله يهدي به من يشاء الي صراط مستقيم. اهو صراط مستقيم هو، سڌو رستو هو ته اڪيلي الله جي عبادت ٿئي. انهن 18 نبين کي اسان سي صراط مستقيم ڏيکاريسون. ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون جيڪڏهن هي الله جا 18 پيغمبر الله جي ذات سان شرڪ ڪن ها، الله رب العزت انهن جون نيڪيون به ضايع ڪري ڇڏي ها. ان الله ربي وربڪم فاعبدوه هذا صراط مستقيم. الله رب العزت جي باري ۾ حضرت عيسيٰ عليه السلام فرمايو، الله منهنجو رب آهي، توهان جو رب آهي، ان اڪيلي الله جي عبادت ڪريو، اها صراط مستقيم آهي. قل هذه سبيلي ادعو الي الله علي بصيرة انا ومن اتبعني. محمد ڪريم فرمايو، آئون بصيرت جي بنياد تي، دلائل جي بنياد تي اڪيلي الله جي طرف سڏيان ٿو، اهو صراط مستقيم جو رستو آهي. جيڪڏهن 18 نبي الله جي ذات سان شرڪ ڪن ها، رب ٿو فرمائي انهن جون نيڪيون ضايع ٿي وڃن ها ته مون کي ٻڌايو اسان توهان جون نيڪيون ڪيئن باقي رهنديون؟ اڄ مسلمان جي حالت ڏسو، شرڪ جي اندر غرق لڳو پيو، غرق. ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلک لمن يشاء او جيڪو الله جي ذات سان شرڪ ڪندو رب ٿو فرمائي ان کي ڪڏهن معاف ڪونه ڪندس. ها دنيا ۾ شرڪ جي توبه ڪري الله معاف ڪري ڇڏيندو. باقي شرڪ ڪندي ڪندي مري ويو انهي جي لاء الله وٽ معافي جي گنجائش آهي ئي ڪونه. انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من انصار هو ٿو فرمائي جنهن الله جي ذات سان شرڪ ڪيو جهنم ان جي مٿان لازم آهي جنت انهي جي مٿان حرام آهي ۽ اهڙي ظالم جو ڪو به مددگار ڪونه هوندو. قيامت جي ڏهاڙي ڪو به مددگار ڪونه هوندو. انه من يشرڪ بالله فڪانما خر من السماء فتخطفه الطير او تهوي به الريح في مڪان سحيق هي مشرڪ ايڏي وڏي خودڪشي ڪري ٿو، شرڪ ڪري، جو پنهنجو پاڻ کي آسمان تان هيٺ اڇلائي ٿو. هڪڙو ماڻهو آسمانن جي بلندين تان پاڻ کي اڇلائي، ڇا انهي جي هلاڪت ۾ ڪو شڪ آهي؟ ڪو شڪ ڪونهي. رب العالمين فرمايو، مشرڪ شرڪ ڪري ايڏي وڏي خودڪشي ڪري ٿو جو پنهنجو پاڻ کي ڄڻ ته آسمان تان زمين تي اڇلائي ٿو. درميان ۾ هوائون هن کي اڏائي کڻي وڃن ٿيون، پکي هن کي کائي وڃن ٿا، هن جي جسم مان ڪا شيء زمين تي ڪونه ٿي ڪري. مشرڪ جي هيء هڪڙي نيڪي الله وٽ ڪونه ٿي پهچي. جي مٿان ڪري ٿو مشرڪ، زمين تائين پهچڻ تائين جسم جي ڪا شيء باقي ڪونه رهندي، اهڙي نموني سان نيڪي ڪرڻ سان هن جي ڪا. اسان کي سيکاريو وڃي ٿو ته جانور جنهن مالڪ پيدا ڪيا آهن، ان جي نالي تي هنن کي خرچ به ڪبو، ان جي نالي تي هنن کي ذبح به ڪبو. فرمائي قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين او منهنجا سهڻا نبي محمد ڪريم. منهنجو جيئڻ ۽ منهنجو مرڻ ان اڪيلي الله رب العزت جي لاء آهي. او محمد ڪريم پنهنجي عبادت ۾ پنهنجي عقيدن ۾ ڪنهن کي ڪنهن سان شريڪ ڪونه ڪيو ته هي ڪير ٿي سگهن ٿا جيڪي الله جي برابر ٿي سگهن؟ ڪير به الله جي برابر ڪونهي. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، لعنت الله علي اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجدا پياري پيغمبر فرمايو، لعنت هجي يهودين تي، لعنت هجي عيسائين تي جن الله جي نبين کي جي قبرن تي سجدا ڪيا آهن. جيڪڏهن يهودي ۽ عيسائي نبي جي قبر تي سجدو ڪري ته الله جو رسول ان تي لعنت موڪلي، لعنت. اندازو لڳايو. ۽ پوء جيڪڏهن محمد ڪريم جو امتي هجي ۽ قبر پرست هجي ته الله جو رسول ان جي لاء رحمت جون دعائون گهرندو؟ ڪڏهن به نه، اهو به ان ساڳي لعنت جو مستحق آهي. ساڳي لعنت جو مستحق آهي جيڪا الله جي پياري پيغمبر ڪئي آهي، اللهم لا تجعل قبري وثنا يعبد، اي الله منهنجي قبر کي بت خانو نه بڻائج. ڇا آهي؟ منهنجي قبر کي بت نه بڻائج. دوست چوندا آهن سائين اها ته بتن جي عبادت ٿيندي. ان جي مخالف الله جي رسول فرمايو قرآن جون آيتون بتن جي باري ۾، نبي سائين پنهنجي قبر جي باري ۾ ڇا ٿا فرمائين؟ الله منهنجي قبر کي بت خانو نه بنائج جنهن جي عبادت ڪئي وڃي، يعني جنهن قبر جي عبادت ٿئي ٿي اها بت خانو آهي. اها قبر ڇا آهي؟ بت خانو آهي. ۽ محمد ڪريم صلي الله عليه وسلم جي هن حديث مان معلوم ٿيو ته هن امت جي اندر شرڪ ٿيڻو هو. ماڻهو ته اهو به چوندا آهن سائين هن امت ۾ شرڪ ڪونه ٿيندو. الله جي رسول صحابه ڪرام کي فرمايو، آئون توهان جي باري ۾ هن ڳالهه کان بي خوف ٿي ويو آهيان ته توهان الله سان شرڪ ڪندؤ. حالانڪه اهي الفاظ الله جي رسول جا موجوده صحابه ڪرام جي باري ۾ هئا. ۽ اسان جا دوست چون ٿا نه نبي سائين فرمايو امت ۾ شرڪ ٿيندو ئي ڪونه. پوء نبي سائين ڇو دعا گهري الله منهنجي قبر کي بت خانو نه بنائج. الله اڪبر ۽ امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جن قبر پرست تي ڪيڏي وڏي ناراضگي جو اظهار ڪيو. ماڻهو چوندا سائين اهي ويچارا مشڪلون دور ڪن ٿا، الله جا ٻانها هي جيئرا آهن تڏهن ئي ڪونه ٿا ٻڌن. قبر ۾ ته ٺهيو پر زنده هجن. سائين ستو پيو هجي ٽئين چوٿين سڏ تي اٿيندو. نماز لاء سڏ ڪندو، مريد وڃي سڏ ڪندو، سائين جي پهرين سڏ تي ته اک ئي ڪونه ٿي کلي. اڃا ته سائين ڪمري ۾ ستو پيو آهي، کٽ تي ستو پيو آهي، قبر ۾ ستل هجي ته ڪهڙو حال هوندو. اندازو لڳايو ڪيتريون نمازون نڪري وڃن ٿيون لائوڊ اسپيڪر تي اذانون اچن پيون، سائين ٻڌي ڪونه نماز نڪري وئي هلي، سائين هروڀرو ته پڙهي ڪونه پر جي پڙهندو ته وري بعد ۾ ليٽ ڪري. مون کي ٻڌايو اهو قبر جي اندر ٻڌندو؟ الله جي رسول اسان کي عقيدو ڇا سيکاريو آهي؟ محمد ڪريم جي جا اسين امتي آهيون، ان پياري پيغمبر اسان کي عقيدو ڇا سيکاريو؟ الله کان دعا ٿو گهري ڪير؟ محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائي اللهم رحمتک ارجو فلا تڪلني الي نفسي طرفة عين واصلح لي شأني كله لا اله الا انت او منهنجا مالڪ مان محمد ڪريم به تنهنجي رحمت جو اميدوار آهيان. اللهم رحمتک ارجو فلا تڪلني الي نفسي طرفة عين جهانن جي سنڀال جي ڳالهه ڪونهي، پوري دنيا کي سنڀالڻ جو معاملو ڪونهي. الله جو رسول ٿو فرمائي منهنجا مالڪ اک بند ڪري کولڻ جيترو ٽائيم به مون کي منهنجي حوالي نه ڪج. ايتري دير به آئون پنهنجو پاڻ کي به سنڀالي ڪونه سگهندس. هي الفاظ ڪنهن جا آهن؟ الله جي رسول جا آهن. ڪير پيو سنڀالي؟ الله ٿو سنڀالي پنهنجي رحمت سان پنهنجي ٻانهن کي. فلا تڪلني الي نفسي طرفة عين واصلح لي شأني ڪله لا اله الا انت. او منهنجا مالڪ منهنجا سڀ ڪم تون ٺاهج. منهنجا ڪم سڀ جيڪي آهن انهن کي درست تون ڪجان، ڇاڪاڻ ته توکان سواء ڪير عبادت جي لائق ڪونهي. يعني جيڪو اله هوندو، معاملات کي درست ڪرڻ واري ذات ان جي آهي، ان کان سواء ٻيو ڪير به ڪونهي. الله جي پيغمبر جي دعا جا الفاظ ڏسو ۽ محمد ڪريم صلي الله عليه وسلم کان الله چورايو آهي، فرمائي قل لا املڪ لنفسي نفعا ولا ضرا، اي منهنجا نبي صلي الله عليه وسلم توهان ماڻهن کي چئو ته آئون توهان جي لاء نه آئون پنهنجي لاء به نفعي نقصان جو مالڪ ڪونه آهيان. توحيد سکو ته قرآن کان سکو، توحيد سکڻو آهي ته محمد ڪريم صلي الله عليه وسلم کان سکو. قل لا املڪ لنفسي نفعا ولا ضرا، مان پنهنجي لاء به نفعي نقصان جو مالڪ ڪونه آهيان. ولو ڪنت اعلم الغيب لاستڪثرت من الخير وما مسني السوء، جيڪڏهن آئون غيب جو علم ڄاڻان ها ته دنيا ۾ مون کي ڪا تڪليف ڪونه پهچي ها. ڇا الله جي رسول کي گوشت ۾ زهر ملائي ڪونه ڏنو ويو؟ ڇا محمد ڪريم جي گهر واري جو هار گم ٿيو ۽ منافقن الله جي رسول جي گهر واري تي تهمتون ڪونه هنيون؟ ڪيڏيون پريشانيون ڏسڻيون پيون. نبي سائين فرمايو، جيڪڏهن آئون غيب جو علم مون وٽ هجي ها، الله اڪبر، ته مون کي ڪا تڪليف ڪونه پهچي ها. الله جي رسول جي اها ڪيفيت آهي. پوء مون کي ٻڌايو جيڪي مري وڃن، قبرن ۾ دفن ٿي وڃن، اهي ڇا ٿا ڏئي سگهن؟ اڄ توهان ڏسو دنيا جي اندر وسيلن وارو شرڪ ڪيترو آهي. نماز ۾ تون چوين پيو اياڪ نعبد و اياڪ نستعين، الله خاص توکان ئي مدد گهران ٿو، توکي ئي پڪاريان ٿو، ۽ نماز دعا جي اندر چوين ٿو فلان بزرگ جي واسطي، فلان بزرگ جي واسطي، فلان جي طفيل. الله اڪبر. نبي ڪريم صلي الله عليه وسلم جيڪي دعائون سيکاريون، قرآن اسان کي جيڪي دعائون سيکاريون، نبين جيڪي الله کان دعائون گهريون آهن، مون کي ٻڌايو انهن دعائن جي اندر ڪنهن هڪ دعا جي اندر طفيل ۽ وسيلو آهي؟ ڪنهن جي وسيلي سان دعا گهري وئي آهي؟ الله اڪبر بلڪه عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جي دور خلافت ۾ جڏهن قحط ڏڪار اچي ٿو ته حضرت عمر رضي الله تعالٰي عنه هليا وڃن ها نبي سائين جي قبر تي وڃي دعا گهرن ها پر نه حضرت عباس رضي الله تعالٰي عنه کي چوڻ لڳا توهان هلو توهان هلي دعا گهرو الله کان ته الله برسات وسائي. زنده نيڪ ماڻهو کان دعا ڪرائي سگهجي ٿي. هي وسيلن وارو شرڪ جيڪو مڪي جا مشرڪ به چوندا هئا ته هؤلاء شفعاؤنا عند الله هي الله وٽ اسان جا سفارشي آهن، اهي ڪيترا سفارشي الله جي سامهون پيش ڪريون ٿا. ۽ وري افسوس مشرڪ جو ذهن ته ڏسو، سفارشي جي باري ۾ اهو ذهن آهي ته هن کي جڏهن پڪاريندس، جيئن پڪاريندس، جيڪي گهرندس ڏيندو ۽ ٻڌندو ۽ اصل ڏيڻ واري رب جي باري ۾ چئي ٿو نه ڪو ڏيندو نه ڪو منهنجي ٻڌندو. ڪيڏو بدگمان آهي. الله جي ذات جي باري ۾ مشرڪ ڪيڏي بدگماني ڪري ٿو. الله اڪبر شرڪ اها نحوست ۽ انتهائي خطرناڪ گناهه خطرناڪ گناهه آهي. الله اڪبر ۽ وسيلن وارو شرڪ الله اڪبر هي مڪي جي مشرڪن وارو ساڳي شرڪ اڄ مسلمان کان الله رحم فرمائي حقيقت اها آهي ته ماڻهن کي اسلام جي دعوت غير مسلمن کي ڏيون پر پنهنجي مسلمان کان پڇون ٿا ته جنهن رب پاڻ کي پيدا ڪيو اهو آهي ڪٿي؟ هن ويچاري کي ايتري به خبر ڪونهي منهنجو رب ڪٿي آهي. اڙي ڪهڙي اسلام جي غير مسلمان کي دعوت ڏيندو؟ ڇا دعوت ڏيندو؟ ڇا اسان جي معاشري ۾ اهو عقيدو مشهور نه آهي ته الله جي ذات هر جڳهه تي حاضر ناظر آهي؟ مون کي ٻڌايو جيڪڏهن رب هر جڳهه تي آهي پوء الله جي علم جو ڪمال ڪهڙو آهي؟ اهو ته الله جي علم جي ڪمال جو انڪار آهي. جنهن جڳهه تي توهان اسين هونداسين نه ان جڳهه جي ته اسان کي به خبر هوندي. هتي هي جلسو پيو هلي، هي ماڻهو اسٽيج تي اچي پيو، فلاڻو لهي پيو، فلاڻو وڃي پيو، ڇو ته هتي ويٺا آهيون. ڪمال ڪهڙي ڳالهه آهي، ڪمال علم ته جتي توهان نه هجو اتي جي توهان کي خبر پوي ۽ اها صرف الله جي ذات آهي. رب العالمين زمين جي هر جڳهه تي ناهي، الله جي ذات عرش تي مستوي آهي، قرآن جون ست آيتون آهن ست، الرحمٰن علي العرش استوي، رحمان عرش جي مٿان مستوي آهي ۽ جن ماڻهن انڪار ڪيو اهي چون ٿا ته الله جي ذات ايڏي عظيم ذات آهي ان الله جي لاء هڪڙي جڳهه اسين خاص ڪيئن ڪريون؟ هيڏي وڏي عظيم ذات ان جي لاء هڪڙي جڳهه خاص ڪيئن ڪريون؟ الله جي شان جي لائق ئي ڪونهي جو الله جي لاء هڪڙو مڪان خاص ڪريون. الله اڪبر هڪ مڪان خاص ڪرڻ کان ڀڳا ۽ سڀ مڪان الله جي لاء مڃي ورتائون. هو عربي ۾ چوندا آهن فر من المطر قام تحت الميزاب مينهن کان ڀڳو ناري هيٺ وڃي بيٺو. چاهي ڀڳو هو مينهن کان، بيٺو وڃي ناري هيٺان. هنن انڪار ڪيو الله جي عرش تي مستوي هجڻ جو، ان بنياد تي ته الله جي لاء مڪان ڪيئن مڃيون ۽ ان رب جي لاء دنيا جا سٺا، گندا، خراب سڀ جڳهيون الله جي لاء مڃي ورتئون. ۽ جڏهن انسان گمراهه ٿيندو آهي تڏهن ائين ڀٽڪندو آهي. قرآن به چيو انا تؤفڪون ڪٿي پيا ڀٽڪو. ڪيڏانهن پيا وڃو؟ الله اڪبر نبي ڪريم صلي الله عليه وسلم جن وٽ اها جيڪا ٻانهي آندي وئي سنن ابي دائود جي روايت جنهن کي مالڪ هڪڙي ٿپڙ هنئي هئي الله جي رسول ان کان سوال ڪهڙو ڪيو اين الله الله ڪٿي آهي الله ڪٿي آهي هوء چوڻ لڳي هو في السماء اهو الله رب العزت بلندين ۾ آهي ڇو ته هو علي آهي ڇا آهي الله جو ڪو اهڙو نالو ٻڌايو 99 نالن ۾ جنهن ۾ اهڙي ڪا معنيٰ هجي ته هو هيٺيائون به آهي. علي مٿانهون آهي. ڇا آهي؟ الله رب العزت مٿانهون آهي. سبحان ربي الاعليٰ، سبحان ربي العظيم، الله اڪبر، سڀ الله جا نالا الله اڪبر ڏسندا وڃو، ڪنهن نالي جي اندر توهان کي اها معنيٰ نه ملندي ته الله هيٺيائون به آهي. الله جي ذات عرش جي مٿان مستوي آهي. نفعو نقصان، هر قسم جون بيماريون، بيمارين کان شفا ڏيڻ واري ذات، اولاد ڏيڻ واري ذات صرف ۽ صرف الله جي ذات آهي. جانور ان جي نالي تي قربان ٿيندا، سجدا ان رب العالمين کي ٿيندا، ان رب کان سواء جاني مالي عبادتون الله کان سواء ڪنهن جي لاء جائز ئي ڪونهي، ڪنهن جو حق ئي ڪونهي. جنهن آسمان کي پيدا ڪيو آهي، زمين کي پيدا ڪيو آهي، جنهن جي مخلوق آهي، هن سموري مخلوق جي هر قسم جي عبادت جو لائق صرف ۽ صرف الله رب العزت آهي. الله رب العزت مون کي توهان کي. عقيده توحيد سمجهڻ جي توفيق عطا فرمائي ۽ ان جي مطابق زندگي گذارڻ جي توفيق ڏي، انهي تي استقامت عطا فرمائي ۽ رب العالمين ان تي موت عطا فرمائي ۽ قيامت جي ڏهاڙي الله انهن موحدين ۾ توهان ۽ مون کي پنهنجي فضل ۽ رحمت سان شامل فرمائي جيڪي بغير حساب و ڪتاب جي جنت ۾ ويندا واخر دعوانا ان الحمدلله رب العالمين.